تقسیم کنے، ایشی طریقہ کار سر مارا اختلافات ہیں۔ طریقہ کار ایشی بالکل غلط ہیں۔ تو جاگہ دپا 144 جتا اور تو روے بازار توکا سدانی سد مہلوک یک دومی سر پہ سر چو پنڈوک مخلوق را جوڑ کتا۔ اے طریقہ کار غلط ہے۔ پرچا ادا ایشی طریقہ کار اے وڑ بکن کہ ہر علاقہ سماجی کارکن ہستنت، تو پرس کا آہانا اعتماد بزور، آ زانا کہ مئے علاقہ توکا غریبیں، حقداریں مردم کے۔ آ یک لسٹے بنانی تو اچھے وڑی آئی سرپد بکن کہ کم از کم اودا یک دومی ہجوم مبی۔ تو مخلوق را چو بیکاری جوڑ کتا، روے ہوٹلے دپا گاڑی دارے، سدانی حسابا تو منا بجا من ترا جی، اے چی؟ اے آیا تو اے وڑا مخلوق امداد دا، مخلوق تو بیکاری جوڑ کتا۔ تو جاگے دپا 144 جنے اور جاگے اے طریقہ کار انت، ایک طریقہ کار انت۔ کوئٹہ تئی ڈاکٹر ہڑتال زیت تو سلوٹ کتگا، مرچی تو پہ لٹ چوپگا ہے۔ اے تئی پالیسی۔ اے نیشنل بینک، اے you be L bank کے دیما بچار 2 بجہ مہلوک روڈے سرا لین لگتا، دپا 144 سے اور سدانی حساب مخلوق لین لگتا۔ مطلب یہ نہ تر ہچ، اے تئی حکمت عملی نہ وڑو پیمے، نہ تئی مال بہر و بانک نہ وڑو پیمے۔ اور تو گوشے کہ او پی ڈی بند کتا، پوری اسپتال بند کتا، مخلوق بزگیں اور ادا کورونا کیسی ہم نہیں، نہ تو چوشیں یکے سہولتی داتا کہ یکے اگر بے آئی ٹیسٹ بکا، او پی ڈی بندی، مخلوق بزگیں، عوام در پدرے کہ نظام کجا ہوتی، یا گولی ڈاکٹر چہ بگری یا دگہ وتی تپی پیش بداری، اے وہ طریقہ ہی نہیں نا۔ کم از کم اے وڑیں چیزاں، اے پولیٹیکل پارٹیانی کار ہیں کہ علاقہ سرپداں کہ آہانا گرا، آہانا علاقے توکا مردم ہستے، تو پولیٹیکل پارٹیانی مردم اعتماد بزور۔ آ زانا کہ مئے علاقے توکا اصل مستحقین کئے، حقدار کئے۔ تو چیزاں نے، ایف سی چیزاں یا لیویز چیزاں کہ ملک آباد ہے یا افسر مردم کئے حقدار ہیں۔ تو روے ہوٹل دپا اعلان کنے، تو لٹا بجن، لٹ بنا نہ کپی۔ اے چی طریقہ کار ہے؟ مخلوق را خدا را پنڈوک جوڑ مکنے۔ آؤ، زی پیری کو، آؤ، کوشکا اتکا، مثلاً اتکا تو بجا، منا بجا، من ترا جی لین، لین لگ گتا، اے چی دپا 144 ہمیں، اے دپا 144 ہے، ادا یا بیچارے کا پروٹی باتا تو جنے کہ جلدی کم ٹماٹر بگر بور کے دپا 144، اے چی مذاقی جوڑ کتا۔ منت وارا شمے باز باز۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔